عليكم ورحمة الله وبركاته. كان أصلا جماعة الخير سؤالك الزون دو زون تين زون سات جون زموزة لقوي كورا كم مقطع دي فلالي خلاص بجنو بوس فازا قوين لوا تاي مشغول التاكي نولي ترى مشغول التاكي برابر تام ليرو نفور إسافي. طيب إبام ما دي تايمر فانكر مفتا بوتوم بقولون خلاص كان إبام ما دي بوز دبابيا إن شاء الله. عتي مثلا شفات إبا يبقى الدرم ده خلاص فيش بلا غديليا شفاتي بس كارم ما لغديليا دايركت سولر فيش لا فلا بونظر قوي. طيب هاي كها يبقى فيش ما دايركت لغايا تاكي يوري انتو فاصل بنا فور راتو يعني فيش لو شو شكل غرانو فور فاني انتو كو بوتوم ديتو منهور. طيب اڑے دیان تارایا يعني صرف اللي يدريا دیان تاراي تا دیان تارو اكان على طول تازا بقوي اكان ورا مازتو سيريوم الكان ورا مازتو سيريوم ديان ورا اي فاصل كينغوري بناي ماتي باتر بوتوم ناي بوتوم يبا لاغاي مثلا يبا يود باتر بوتوم لاغا فاري بوين فورونو رينغوي المهم يبا بوتوم دورينا غولا بوتوم دورينا تا اڑے تار دیان زاديا اڑے اكان ورا سيريو ورا حركه يمبغول نوبوديا اڑے دیان تار مده كان اڑے لاغيبو أركان إدلاجيبو خلاص الدرما فاصل بنيجيا يبا فيش يبا نوديله دايركت لقيتها كله كهرباء على طول جايب مروحة شغالة شفاط في يبا زود لقى بوتوموتو بونغوريم فريم كولي فريم وصل الفكرة. طيب إده يا راجيكي كان تعليق ما ده الزنا هذا قرم فرق قرا فريبو يا حبيبي إده هتو أر مثلا راس يبا دوكدا فرضا دوكدا دور. طيب إبر لقى دي এটা গরম ছাই ওরে আমি বটম লাগাইরি তামাম তো দুকাড়া এবারে হারি ওরে আমতা লাগাবার সময় ইক্কা লাগাইস এলায়াং গরম গি তেতাল্লা এডে গরম ঠান্ডা ফরক করে হনা ফায়দা নাই জদ্দুর জাল্লা মনে হ এলা লাগাই ফারিবা হ্যাঁ ডাবলরি হান মাদে ইয়ানা বাদাসুম আলমহিম বটম লাগা ফুললিও অদে তারিগে ভালো লাগাবা ফাঙ্কার মুফতা লাগা ফুললিও অদে তু দিয়ান তারায়ে অদে তারিগে ভালো লাগাবা تمام بتكون اكنت على حركة تايمر لقى في اليوم نفس الطريقة اكن ياكل ديبا اركان ياكل ديبا اركان داريكي انتو هنو لا رانا فر اكن تارو الدين بيقولون حركة حلو. طيب يلا دابلوري كان ايه دابلوري كان ليرين حوزون الرسول زمي سفي عندي الله جفاضي يسي خلينا اوضح يبا درا قسام يبا باتي دورينا باتي دورا فانكا دورا زين دوري بدورا المهم ينتي مجموعة يبتي مثلا يما دوغا مفتاح زي وغا فيشة سدهوتو حلو. طيب أول شيء هاي فيشة بدوري مثلا يبا فيش ما دينتو تاندا يلا ميبو غرامو لاميبو بارد لمه حارو لمه এলা বাতিবার বটম না লাগে রাতু طيب বাতিবার বটম الله يوم مدى أول شروع مدى باتيبا مدى تاندا داري كنتو قسامتو عزبيا يوم الزورة دي انتو عزبوي هذه تسليك عام يعني إذا الكهربائي شاطر عايز الدوتو جوجي تمام تاندا انتو داري اوتوماتيك انتو زيبيا এলা حارغان तुम्हारा انتو فيشو تلوليو فرور حلو كان تو دارك زورا دي زي جوي وقا طريقة سده فيشت تو لويرة مفتر دخول ما قولي بو خروجت تو ارزاي بگوي ارقا طريقة سده او ده قسامت تو ايوره حرقنا بديا مفتر دخول قولي نيستو وقتو زيره باتتلقى جوي حلو يبقى ما طريقة تينا تو اره على كل حال دنيا نمده يبقى ما يدي بمده اونقاني حرقنا ديا مفتر مده تندقان وده بنده atto entu fisho tulotiyo tandagan uda banda hargan entulo furibo sayore helo uda tanda banda entu hargan lole geben osolibo bottomi ban osolibo نوعين طريقتين আছে ugo ikkala gadi আছে আর ugo عفوا رجعنا خلاص معتا خزة ونسحقري المهم هاي شراكة جدا الدرما ده إعادة قري من بداية قري سالي إن شاء الله مقطع بما كامل بوزة بقي تمام.
السلام عليكم ان شاء الله يبقى ما بوزدبوغي يبقى ما هنقص ملاحظه ناي شروط طلوتي متاشا اير شندوري عاده غير سايو بوزدبوغا خلاص جميع مفاتيح كان غير لك الا وقا مفتاح مدام جاس زدي مكيفور سخانر جاوليريا يبقى مثلا ইক্কাম্মাদে লাগিব দিয়ে ডাবলত ইক্কাম্মা লাগিলে ইয়ান দুখুল বনিব নিচুট্টু দুখুল বনিব কাহারবা তো দিয়া নাই এড়ে করিব এড়ে এড়ে তার সারিগান হবো একে তো এড়ে দিয়ান একখান্য ন বাতি দিলা ন ইবাম্মারে দিয়ান কাহারবা তো আবদিন এড়ে গলিব মাসালা সাখানার যোগ্য মুকাফের যোগ্য এদিন ওত্তু পাবো বাস ইবাম্মাদের ইখতিলাফ আছে হ্যালো ইয়ালা দূরলে বুঝি ভাই যেন সাই বেডাকে আছে সাফি বেদি ফেলে করে সালামু আলাইকুম